ਲੁਕਾਈ ਮਾਨ ਤੈਨੂੰ ਨਾ ਆਵਿਆ ਪਹਿਲੇ ਫੈਸਲਾ ਕੀਤਾ ਹੀ ਜੋ ਮੈਂ ਬਨਾਵਟੀਆਂ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਦੋ ਨੰਬਰਾਂ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਨਾਵਾਂਗਾ ਵੈਸਾ ਉਹ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਜਿਹਦੀ ਸਨਾ ਖੁਦ ਖੁਦਾ ਕਰਦਾ ਹੈ ਫਰਮਾਨ ਹੀ ਤੇਰੇ ਪਾਸੇ ਆਉਂਦਾ ਪਏ ਪਤਾ ਲੱਗਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਅੱਧੀ ਰਾਤ ਆਵੇ ਤੇ ਮਹਿਮਾਨ ਆਵੇ ਤੇ ਇਹ ਆਖੇ ਮੁਹਤਰਮਾ ਉੱਠੀ ਕੋਈ ਰੋਟੀ ਟਿੱਕੀ ਵਾਲੀ ਕੱਲ ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਆ ਗਈ ਏ ਬਿਨ ਮੰਗੇ ਆ ਗਈ ਏ ਆ ਸੁੱਖ ਸਾਰੇ ਘੇਨ ਆਏ ਜਿਹੜੇ ਤੁਲਸੀ ਦੁੱਖ ਨਾਲ ਰਲਾਈ ਗਏ ਸੀ ਲੋਕ ਮੰਗਦੇ ਨਾ ਅੱਲਾ ਬਿਨ ਮੰਗੇ ਦੇ ਛੋੜੀਏ چولہے چلی گئی گیس آئی بھاوے لکڑیاں پکائیں دی بھی ودی آئی ہولے ہولے سپ تات آئی بندہ کوئی ویلا آیا مرتا یعنی دلوں قبول نہیں پائی کرے بھائی زوجہ ہوئے موتی تے فرما بردار نہ ہوئے اون بیوی دا فائدہ کوئی نہیں پانی ہوئے تے دس نہ نہاوے اون پانی دا فائدہ کوئی نہیں درخت ہوئے تے چھاں نہ دے وے اون درخت دا فائدہ کوئی نہیں علی والا ہوئے تے عمل علی والے نہ ہوئے اون مومن دا فائدہ کوئی نہیں اللہ اکبر یا رسول اللہ حیدری ٹنگنا سوکھا لاونا لیکن مجلس پڑے جی بارہ چودہ مومن دا عقیدہ ہی بچے مومن دا عمل بھی بچے مومن دی دنیا ہی بچے مومن دی آخرت ہی بچے سارا ممبر کہہ جات غیر محفوظ تھی نہ پے محفوظ ہو غیر محفوظ ہو پے بندے سننے والے آدم کیا تکڑا ہے ایسا کو مکتب اہل بیت دی تعلیمات کیا ہیں ایک کیا دعوت ہے ایک دو بندے دی خوش آمد کر کے نہ چاہ کے تے سارے مجمع کو ضرب نہیں چھوڑنا بھائی ملنگ ہیں علی دے لیکن بد عمل ملنگ نہ با کردار ملنگ ہے ایسا ملنگ جن دے کردار کو دیکھ کے بندے بھی شوق کرن علی دے بوہے تے جھکنا چاہیے اللہ دی ذات کو سلامت رکھے چودہ نصد کا آئے غیر محفوظ جرہ تھی نہ پہ شعر و اشعار پڑھینے پہ قصید مسدس دے ربائیاں سری کفر تے شرک بیان ہو رہے تھے یہ پڑھنا لشو دے لگیر دے فقیر یہ جن سے پڑھتے کھڑے نہیں نہ دی آپ نے لکھی ہوئی نہیں ہوئی لکھ دے بھائے پڑھ دے بھائے کتائیں کتائیں چالائیں پڑھ دیا وہ تری جائے شعب ہے لکھ سی بیا چال بیا پڑھ سی بے پڑھنا کی وے تے پڑھ سی بیا یہ پڑھنا لے پتہ ہی کوئی نہیں اصل قصور نہ پڑھنا لے تے تے نہ ہی چال پڑھنا وانا لے اصل قصور ہے لکھاری دا لکھاری مدہ و سنا آل محمد دی لکھ دائیں تا قرآن کو سامنے رکھ کے لکھے چودہ دے فرمان کو سامنے رکھ کے لکھے ہون نارے
چس دیتی ہے لطف ہے جب تک لکھاری ٹھیک نتیجے اگر لکھاری دی لکھت دے وچوں شرک دی بو آتی پئی ہے نہیں پڑھنا چاہیے سارا مکتب شرک تو پاک ہے سارا مکتب کفر تو پاک ہے سارا مکتب نفاق تو پاک ہے اسا مکتب کو مننا ہے مکتب کو بڑھاونا نہیں یہ تو اختلاف ہے پتلے نال سوترا نال پار والے ٹبر نال وہ آدھے اصا پڑھا سکتے ہیں سارے نا بڑھاونا ان کا کام ہے دکھاونا نبی کا کام ہے مننا سارا کام ہے یقین دے تیری تائی دے سنجے منڈے والا لکھتا پہ اس دی اجر مل سی جزا مل سی اور ایو مقصد صفے عزائے مظلوم میں کربلا اس واسطے نہیں جو ذاکر آمن تے مولوی آمن تے فیس آمن تے نیاد آمن تے حلوے آمن تے خیرات آمن تے مٹھائی آمن نہیں نہیں اس واسطے کہ مکتب اہل بیت دا ذکر حسین دے نال تعارف ہوئے پیغام پہنچے فضائل ہی واسطے پڑھ دے ہیں جو مقام دا پتہ لگے پہلے مقام بیان کرو ول پیغام بیان کرو اسی واسطے نہ تے جڑا موڈھے دا سوار آئی مہر نبوت دا سوار آئی دیکھو مدینے دے وچ دوست ہی دکھتا ہے تے دشمن ہی دکھتا ہے انہیں تاریخ ہے انہیں مول سے بنا پڑھتے پر انہیں تاریخ کی دیئے جیڑا مونڈے آتے چاہی بند ہے ایک خوش تھی سی عالمین دی رحمت ہومن دی باپ وجود اس کو جھٹک دیتا ہے جھٹک دیتا ہے جلال دے نال فرمائے نگا بڑھنا سواری اچھی نہیں ہوں دی سوار اچھی ہو سواری اچھی نہیں ہوں دی سوار اچھی ہوں یہ نبی چپ تھی ویندا تب بندے او کوئی ہی جا کے نارے مارے نا شان بد گنی ہو موڑے آتے جان والیا جلی بھی مرے نا تے پڑھتے ہی اور آرے سورا لے شان ود گئے نیو موڑے آتے آتے جدہ زہرہ دے بچڑا دا نمبر آوے تا زبان گمی دی وے دی اینجے چند قدم چاہے آئے اللہ جانے چاہے آئی یہ سے جا کوئی بڑا تا دیتا نہیں اینجے چند قدم چاہی مدے اینجے شان تا ود گئے تے جے کو ساری زندگی مونڈے تے محمد چاہے اون دے ویلے گنگا کیوں تھی وینا ہے اللہ اکبر یا رسول اللہ اللہم صلی اللہ محمد وعلی محمد وعجل فرجاؤں میں چل سے تھی گوش گزار کیتا ہے ضروری نہیں تو 5,000-10,000 دی نیاز دی دیکھ پکا حسین نے نال سچی عقیدہ دیا مجلس دیان دا پہ رکشہ تیار ہے کہ مومن کو آگیا کھلو نے گرایا میں بھرے نہ آج صاف حسین وچی پہ موٹر سائیکل دیان دا پہ نال دوچی سیٹ خالی ہے آہ حسین دی پوری وچھی پئی ہے رال کی جل دے گھنٹے دو گھنٹے دے بعد والا سو محرم قسمت اللہ کو مل دائے جو ایسو اپنا دیا دعائی مانگا سو مرحومین دے روح خوش دی ویتا بیمارا کوئی شفا مل ویسی مولانا صاحب ورن دی بھابی مریدے میرا اللہ بی بی در صدقہ او کو شفا عطا فرما منظور حسین دیا رہ شبیہ بڑھیں دے میں نے اللہ کو صحت یاب فرما کلندر حسین بیمار ہے انہوں کو صحت عطا فرما جیرہ نوکریاں کر کر کے دور گئے
زوار اللہ دیتا مرو مونے درجے بلند فرما میں نہیں جانتا کہندی آمین وہ جلدی قبول کر گیتا ہے مخدوم صاحب رضی والدہ بائدہ دے سائے قائم دے فرما انہاں کو اپنی والدہ دے سائے تلے خیزر دے عمرہ نصیب فرما اے آستان ہمیشہ آباد نہ ہوئے اے آئیے صدقہ جاری ہے کہ کو نال رلا کے پھرنا آتک مکتب اہل بیت سونا ماں اتھو مجلس سونا گھر ریچا کے اپنی اولاد دی تربیت کر تیری اولاد دے عمل کنے کے اس کو پچھن دی ضرورت ہی نہ ہوئے جو ہی دا مذہب کیا ہے نہ کیوں رکھے دی پہن غلام حسن غلام حسنین محمد جعفر کاظم اسے کیوں رکھے دی پہن اس واسطے جو پرلا نہ پچھے یو نائن دس جوڑے جو میں دا مرشد کون ہے میں کیڑے دروازے دا مریدا وقت دا پتہ لکشس آ وقت احساس تھیسس بھی بندہ عقل و فارغ کوئی نہیں دور تی سوچ رکھنا لے یہ دے دکھے دور انہاں ناواں تے نوکریاں نہیں لگدیاں لگوں یا دیا تبدیلیاں تھی ہوئے بسط لہا کے شناخت کارڈا کو دیکھ کے گولیاں لگ دیا پہنے تے والوی انہاں دے نا رکھتا پی ہے انہاں دے نا دے زندہ ہے اس کو پتہ لگ ویندا ہے حسین آج بھی زندہ ہے قیامت تک زندہ راسی زندہ باد زندہ باد اللہم صلی اللہ محمد و آل محمد واجل فرجم دعا ہے میرا اللہ یہ چودند مکتب دے غلام جتنے آئے بیٹھے ان آکم و علی دے زیر سایہ دیہار قیامت دے غلامہ جو معشود فرما اتنی بی بی آپ پڑے گھرنا دا بوہ باند کر کے زہرہ دے بچڑی تھی پھوڑی تھی آئیاں بیٹھی ہیں انہ کو کنی جانے زینب ہو کل سوم دے وچوں محشور بھرما دنیا دا جھٹے اوکا دے سوکا نبھا کے کسے روجن ہے وہ حقیقی منزل ہے اسے آخرت کو بچامن واسطے تا حسین وطن چھوڑ دیہار قیامت دے میرے نانے دی امت ہیلو حجت نہ کر سکے ساکو کہنا سائی بتائیں حسین ابن علی اکسی تیرے گنا تے گال نہ پہنچی میں وطن چھوڑ دیتا وطن تے قبران میرے نانے دیا میری امڑی دیا میرے بھرا دیا میں تے قبران کو چھوڑ کے دوں گا تین پتہ نہ ہی لگا اے پیارے وطن کون چھوڑے نہ ہوں گا میں اٹھاوی رجب کو جو ٹورنام تے چٹا نہیں آئی تیرا کوئی دکھا دکھ دی وجہ تو رو پوے ہوں دے آنسوں کو لے کہ تیرا جگر پھٹ ویند ہے میں حسین دے جو ہنجو لڑ دے رہ گئے ہیں تیرے سینج پتھار آئی ممبر دی قسمیں کا لیے جملے میں تے کو سنائیں اے آج اگلا جملہ پیا سنائیں نا جو مومن جرے باہر آلے آئے وزن میں دکھنے آلگیں جو تیاری سنواؤ کل میں کچھ پڑی ہے لیکن پڑھ ساؤں وہ جرہ کتاب میں چلکی بھئی ہے سنے سنائیں نا جو کچھ مقتل چلکی بھئی ہے ایرا بڑا واقعہ تھی ہے وسط شہری چون کائنات دا موسن دور رہے اے کوئی لپی تے چھپی ہوئی گا اللہ ممبر دی قسمیں حسین دی آنکھاں بستیاں رہی ہیں
بنو ہاشم دے دروازے تے اوٹ باندھے رہ گئے، کناتاں تے پردے لگتے رہ گئے، دروازے دے دیا رہی ہیں کئی مستوراں تے کئی برکا ودیاں پہنیاں تے تاک ودیاں بلینیاں، کونچاں پہاڑے نبو ودیاں تے مچھلیاں دریائے وحدت دیاں، کوہرام بربا تھی ہے بنو ہاشم دی حویلی چ. نبی تٹو گیا، نبی دیا بیویاں تہا. میں کل آکھا ایک جملہ، جیڑی آکھ روپ ہوئے وہ لکی تے چھپی نہیں رہ، رومال نال پونجو ہاتھ نال پونجو پتہ لگ وینا اے بندہ روندا رہ گیا. جیڑا حسین نانے دی قبر تے وکھرا رونا ہے، ماں دی قبر تے وکھرا رونا ہے، بھرا دی قبر تے وکھرا وانج رونا ہے، رو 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 کے جلے اپنی حویلی چاہے تے ڈٹھا اوئے جیڑی ایک پل نائی وستی. میں تو ملتان سرائیکی دے مرکز وچ بیٹھا پڑھدا، ایک پل نائی وستی تے نگاہ پئیس جو فرمائش کی آرزو پوری پیا کرے نا، جنا بسم اللہ آرزو پوری ہو وجے بسم اللہ نہ بھلن والی ماں او دشمن آئی. میں زہرا دے آزادار چ بیٹھا پڑھتا، زہرا دیا کنیسا چ بیٹھا پڑھتا، نہ بھلن والی ماں دی بیٹیاں لگا ودا رونا ہے. بابے تو میں بچپنے دے وچ جھولی چ بہندا، سر تے ہاتھ رکھے دا، تے بچپن جو آئی آدھائی بنتی انت شریکت الحسین، بھیرا تیرا امام تے عالم ہے، تو عالم غیر علماء ہے، تو عادتی بھائیوال ہے، بابا تا دھائی عادتی بھائیوال تے جی میں عادتی بھائیوال تے پیچھے ہی رومانی جو میں نے یاد کوئے نہیں، جے کو روندہ بیٹھا ہے جے دی پھوڑی بچھی پہیے اور رو کے دے اممہ دی جائی مسائب دے پہاڑ آگئے. استعدت للبلاء فإن المصاب أمامكن، مصائب دے پہاڑ آگے پیا نے، سمندر ان ظلم تے تے نو تے بہت بڑے. آج یہ تے گھبرانا کیوں، نو ان دے اسد نا، تو ابن علی ہے میں بنت علی ہوں، ایک تو گن چاہے ایک میں کنے بیمار تھی سرا دی آبادی سات تو بٹا چلائی زندگی میں نے بھیرا گلا چا نہیں ہونا، لیکن اے بھیرا عام بھیرا نہیں، یہ بھیرا کیا سدو ہے ایک تو گھن چاہے ایک میں کو دے چا. آدھا ٹھیک ہے میں ابن علیہ تو بنت علیہ روحی برابر ہوں میں نانا، تو ونڈ میں حسین کا چھوڑا برابر نہیں دو، لیکن ایک سوکھ ہے ایک اوکھ ہے. آدھی خبران کیوں ہوئے سو کا تو گر جا اور کا میں کو دے جا، ایسے پتہ لگ دے آلیا نے دل جو حسین دی کتنی محبت. واہ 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 بسم اللہ، سو کا تو گر جا اور کا میں کو دے اور کا میں کو دے سو کا تو گر جا اور کا میں کو دے پیچھے اپنی ہنجو چپونجی انس تاج اما دی جائی بہت حوصلے دی مالک ہیں،
جی ونڈ میں نہ پیا کریں کر چھوڑیے وت سن نہیں سہی. ہاں آپ ونڈ کی جو سوکھا تو گنتے اوکھا مائی کو دے رو کیا دے اما دی جائی وت سوکھی کربلا آئے تے اوکھی شام. واہ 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 کربلا دی مکان آئی بیٹھے ہو وہ شام دی ملکہ دی مکان آئی بیٹھی ہے. کربلا نبیاں کو بچائے شام دی ملکہ حسین کو بچائے. نبیاں کو بچاون واسطے کسنا پوندا ہے حسین کو بچاون واسطے رسیاں پاونیاں. واہ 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 نام ودیا دادا میں پڑھنی کوئی اور شے آئی لیکن ودھونا کوئی دی دور تو آئے انہوں نے دل ٹھیس نہ پہنچے مجھے ونڈی گل چھوڑیا والا اگلی گل سن میرے نال آدھی وے نہ پے آدھی تیرے نال باس ویسی میرے نال گادی دی بھین آدھے میں اکبر کنے سا رو کے آدھی میں اکبر دی امڑی کنے لے سا آدھے میرے نال قاسم موسی رو کے آدھی میں فروا دی منت کرے سا میرے نال جود میری نہیں نبھدی میرا اپنی فوج سینا ہے بھین اپنا پورن سین آئی ہے پھر دسائیں دسائیں اوکھی جات پہنچے آج میں اپنے نال اصغر نے سا رو کے آدھے نہ خبرا میں نال سکیم نے سا میں نال سکیم نے سا پھر آدھے میں سجدے چ سر دے سا آدھے نہ خبرا میں چادر دے سا آدھے میں نوکنے دادے قرآن پرسا آدھے میں شرابی آدھے مجمج خطبے پرسا لوگا سے نائلی ود کی میں زندہ تھی گئے وال پتہ لگ سی علی نہیں پند علی پر نگڑی ہے تیری محبت وچ جڑا زور اشور کلا بنائی میں آج لا کے تک اڈس نہ چاہنا تیری حج والی قیمتی ہے ٹوٹا وجائی ابال قدم چیتا وجائی آج نانی ام سلمہ الوداع میں ٹریا ویلا پوچھ دیے کن پیا ویلا آدھے عراق وینا روکے آدھے عراق نمائن وستیاں رتیاں تیدنا جا کے رو روکے آدھائی میں نہ حسین عراق کس مجڑا ہے اوبالا کیوں ودہ ٹڑ دے آدھے تو ودہ ٹڑ دے کدائی باہر نہیں آئی او محمد تچڑ دی ودیے راضی زانو بڑے دے اکبر پردہ ہٹے دے آدھے آپ بھی چہرا تیرے واسطے لفظ تیار کی دیم میں آدھا آنکھے دا آنکھ سکتی ہے راضی تو اسد مانے آج ہٹ والا اکبر تو ہی ہٹ والا میں کو چڑھاوے جے یار محرم کو چلا اللہ تعالی پر سے قبول فرما صرف دو منٹ ممبر کی قسم ہے رو رو کے آدھی رہیے تے نانا میں کو مٹی دے گی ہے میں پوچھائی
ایڈا غریب تھی کہ جو مٹیاں ہاتھاں تے چائی ہوتا ہے تیرے ہاتھ تے جنت ڈھک دی آئی رو رو کے آتا یوں میں سلمان اے مدینے دی مٹی نہیں اے کربلا دی مٹی ہے جتنے تائی مٹی رہے سمجھے میری زہرا دا ویڑا وسدا ہے جدا خون بن ونے پیچھے سمجھ ونے میری دھی تے گھر تے لٹ پے گئی ہے اوے رتی آ گئی ہے سینی کو رو بڑا لیا رو دیا ودیا ممبر دی قسم یہ لفظ بالمصافہ صاحب تفسیر انوار النجم دے کولوں میں سنے انہاں تے اختتام پیا کرے نا چند قدم کافلا چل رہا ہے زہرا دا بچڑا دے رک ولو کافلا رکے عباس رک گی مولا حکم کرو فرمائیں نا پاس میں علم امامت نہ جاننا مجبوری بن گئی ہے کافلا رکا چھوڑے حکم کرو فرمائیں نا میں دی تا ٹر گئی ہے میں کبر تے ملدا رہیاں تیری ماں دروازے تے آئی کھڑی ہے ایک دفعہ پیچھے بال والے ابا ستویں امام نال پیچھے دیتا دروازے تے ماں ام البنین کھڑی ہے سلام اما علیک سلام اما حکم کر ام البنین دیا بڑا ہاتھ بدھا لادی ہاتھ بدھایا ہے ماں ہاتھ جو ہاتھ پایا ہے آج یہ میں نال جھول اب آساد میں سمجھے بیرچ نہیں دیئے بیرچ نہیں گئی اٹھا گئی ہے جتا زہرات ہے باب دی کبارا آج یہ غازی میں کون سے آرہا